ناظرين پهرين ڊسمبر ڇڪا سنڌي ايڪتا ڏهاڙ اعلان آباد نوابشاهه پريس ڪلب درا جيڪو هتي سنڌي ٽوپي اجرڪ اسٽال مات ڪوشنا جڏهن ته معاشره ٻڌائنا ته بلوچي جرني ۽ ٽوپي ۽ اجرڪ ۽ مختلف جيڪو هتي سنڌي ثقافت اسٽال مات ڪوشنا وتڪا مان نوابشاهه پريس ڪلب روڊ ڇڪا موجود هون مشاعره ٻڌائنا ته وتڪا اهڙا مختلف اسٽال مات ڪيون ني وتڪا اسٽال چا جيڪو سامان آ جيڪو گرغا منا هوائي کو ٿوارا کنو ۽ جيڪو ديغا هوائين ڪو ٿوارا ڪنون دڪاندار ڪو ٿوارا ڪنون هوائين ڇيا وارو. پهرين ڊسمبر ايڪتا ڏهاڙا سنڌي ثقافت يک روشن هوائين چڪا سڄي سنڌي قوم وهي ثقافتي لباس سا کن گو روڊان چڪا رستان چڪا ملا گو پيغام آ دگي ته سنڌي قوم تاريخي طور مزاحمتي ۽ پرامن قوم هميشه ظالم ۽ جابر ۽ ڏاڍ گا ائين مقابلا ڪرا ۽ هونئن سوا ڌرتي سکا پرامن تهذيب جيڪو سو سي تاريخي قوم وقتا جي سنڌو درياء سي شش ڪئنال کان سوا جيڪو ڌاڙا مانا گي هويشي حوالا گو ته اي پهرين تاريخ سنڌي قوم هوي ثابت ڪت ته سنڌو درياء سکا ما ڪو ڪنهن به قسم ڪو به نوخي ڪئنال جيڪو سو سي نوخي ڪئنال ڪود سنڌو درياء ڇڪ جنرل نئلو. بابا مان جو بلوچ هستي نه بلوچ هواندا رهه گئين هوان ڌرتي گو وفادار رهه گئين وفاداري سمجهه مارا کپ ٿي گئين ستي چا مان سنڌ رهاڪون زمان ۾ گرا وڌي بلوچي هين پر اي جيڪو سنڌ ثقافت هستي نه سمجهه به هي ۾ وڌي گئين ڇڪنا جو ٽوپي هستي نه هي مان بلوچان آڙ ٿا. پٽڪا به مهوال ۽ ڀير چڪين پر مان هوان يار وڌي ثقافت ۽ رنگا سنڌ هيگا ديگون ۽ سنڌ ثقافت جيڪا مان ناز آ کنگون. यकम दिसंबर पे जो सकाफती दिन मनाया जा रहा है उसे हम भरपूर तरीके से मनाएंगे और तैयारियां नवाबशाह में ज़ोरों पर पहुंच चुकी हैं, स्टॉल लग चुके हैं, दुकानों पर जो है रश है। जो सिंध के बासी हैं वो अपनी सिंध को सकाफत को उजागर करने के लिए टोपियाँ ख़रीद रहे हैं, अजरकें ख़रीद रहे हैं, ख़रीदारी अरूज पर पहुंच चुकी है। सिंध की सकाफत कदीमी सकाफत हज़ारों साल पुरानी सकाफत है। इसको पहली दिसंबर पर हम जोश जज्बे से मनाएंगे और इसकी जो रवायत है टोपी अजरक ये पहन के और इस दिन को हम ईद की जैसे मनाएंगे। टोपी अजरक डे जो असल में सकाफत है, ये प्यार और मोहब्बत की सकाफत है। इसको हम मनाते भी हैं, पहनते भी हैं और जो है इस दिन को हम यादगार बनाते हैं। सिंध सकाफत जो है हज़ारों सालों में मुहित है। ये धरती जो है अमन की धरती है। बिल्कुल नाज़रीन छा शनि हवा रश्क शनि हवे चवण जेको मां वरी पहिरीं डिसंबर जेको सिंधी टोपी अजरक ॾियाड़ो मथे जोश ऐं जज़्बा को मल्हाइणो। मां सिंधी टोपी अजरक ॾियाड़ो जेको मथे रैलियां खसूं ऐं मां जेको आहे ईद वधीक जेको आहे पहिरीं डिसंबर सिंधी टोपी अजरक डे मल्हाइणो। कैमरा टीम हमराइया समीर शाहाणी, वश न्यूज़, नवाबशाह।